الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم فلما تراءت الفئتان نقص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم. كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون. الذين عاهدت منهم ثم ينقضون عهدهم في كل مرة وهم لا يتقون. فإما تثقفنهم في الحرب فشرد بهم من خلفهم لعلهم يذكرون. وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء إن الله لا يحب الخائنين.
ولا يحسبن الذين كفروا سبقوا إنهم لا يعجزون وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم وما تنفقوا من شيء في سبيل الله يوفى إليكم وأنتم لا تظلمون وإن جنحوا للسلم فجنح لها وتوكل على الله إنه هو السميع العليم وإن يريدوا أن يخدعوك فإن حسبك الله هو الذي أيدك بنصره وبالمؤمنين وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله والله مع الصابرين ما كان لنبي أن يكون له أسرى حتى يثكن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم فكلوا مما غنمتم حلالا طيبا واتقوا الله إن الله غفور رحيم يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم وإن يريدوا خيانتك فقد خانوا الله من قبل فأمكن منهم والله عليم حكيم إن الذين آمنوا وهاجروا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكون فتنة في الأرض وفساد كبير والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا وإن استنصروكم في الدين فعليكم النصر إلا على قوم بينكم وبينهم ميثاق والله بما تعملون بصير والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوا تكن فتنة في الأرض وفساد كبير والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إن الله بكل شيء عليم براءة من الله ورسوله
إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم واقعدوا لهم كل مرصد فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم إن الله غفور رحيم وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون كيف يكون للمشركين عهد عند الله وعند رسوله إلا الذين عاهدتم عند المسجد الحرام فما استقاموا لكم فاستقيموا لهم إن الله يحب المتقين كيف وإن يظهروا عليكم لا يرقبوا فيكم إلا ولا ذمة يرضونكم بأفواههم وتأبى قلوبهم وأكثرهم فاسقون اشتروا بآيات الله ثمنا قليلا فصدوا عن سبيله إنهم ساء ما كانوا يعملون لا يرقبون في مؤمن إلا ولا ذمة وأولئك هم المعتدون فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين ونفصل الآيات لقوم يعلمون وإن نكثوا أيمانهم من بعد عهدهم وطعنوا في دينكم فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم لعلهم ينتهون ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة أتخشونهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشفي صدور قوم مؤمنين ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم
خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم يا أيها الذين آمنوا لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان ومن يتولهم منكم فأولئك هم الظالمون قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذا أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين ثم يتوب الله من بعد ذلك على من يشاء والله غفور رحيم يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا وإن خفتم عيلة فسوف يغنيكم الله من فضله إن شاء إن الله عليم حكيم قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون يريدون أن يطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وزهورهم هذا ما كنستم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين
إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين. يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون. لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون. عفى الله عنك لم أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين. لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين. إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون. ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبتهم وقيل اقعدوا مع القاعدين. لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم والله عليم بالظالمين. لقد ابتغوا الفتنة من قبل وقلبوا لك الأمور حتى جاء الحق وزار أمر الله وهم كارهون. ومنهم من يقول أذن لي ولا تفتني ألا في الفتنة سقطوا وإن جهنم لمحيطة بالكافرين. إن تصبك حسنة تسؤهم وإن تصبك مصيبة يقولوا قد أخذنا أمرنا من قبل ويتولوا وهم فرحون. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا معكم متربصون. قل أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم إنكم كنتم قوما فاسقين. وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون. فلا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. ويحلفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرقون. لو يجدون ملجأ أو مغارات أو مدخلا لولوا إليه وهم يجمحون. ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها ردوا وإن لم يعطوا منها إذا هم
يسخطون ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم والذين يؤذون رسول الله لهم عذاب أليم يحلفون بالله لكم ليرضوكم الله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين ألم يعلموا أنه من يحادد الله ورسوله فأن له نار جهنم خالدا فيها ذلك الخزي العظيم يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما تحذرون ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم إن نعف عن طائفة منكم نعذب طائفة بأنهم كانوا مجرمين المنافقون والمنافقات بعضهم من بعد يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم كالذين من قبلكم كانوا أشد منكم قوة وأكثر أموالا وأولادا فاستمتعوا بخلاقهم فاستمتعتم بخلاقكم كما استمتع الذين من قبلكم بخلاقهم وخوضتم كالذي خاضوا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك هم الخاسرون ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين
لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون ولا تعجبك أموالهم وأولادهم إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون وإذا أنزلت سورة أن آمنوا بالله وجاهدوا مع رسوله استأذنك أولي الطول منهم وقالوا ذرنا نكن مع القاعدين رضوا بأن يكونوا مع الخوالف وطبع على قلوبهم فهم لا يفقهون لكن الرسول والذين آمنوا معه جاهدوا بأموالهم وأنفسهم وأولئك لهم الخيرات وأولئك هم المفلحون أعد الله لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم وقعد الذين كذبوا الله ورسوله سيصيب الذين كفروا منهم عذاب أليم ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حسنا ألا يجدوا ما ينفقون إنما السبيل على الذين يستأذنونك وهم أغنياء رضوا بأن يكونوا مع الخوالف وطبع الله على قلوبهم فهم لا يعلمون صدق الله مولانا العظيم الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما সকলেই দুরূদ শরীফ পাঠ করি اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمد لله উপস্থিত আমার সম্মানিত মুসল্লিয়ানে কেরাম ও রোজাদার ঈমানি ভাইয়েরা, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার মেহেরবানিতে দয়ায় আপনারা সকলে ভালো আছেন? আলহামদুলিল্লাহ সুম্মা আলহামদুলিল্লাহ। আল্লাহ জাল্লা শানহু আম্মা নওয়ালুহুর দরবারে লাখো কোটি শুকরিয়া যে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে হায়াতের সাথে দশম রোজা অবস্থায় আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার পবিত্র কালামের 10 নম্বর পারা তেলাওয়াত করা এবং শোনার দুটোরই তৌফিক দান করেছেন। এই জন্য আমরা দিল থেকে শুকরিয়া আদায় করি আলহামদুলিল্লাহ। আমরা আজকে তেলাওয়াত করেছি সূরাতুল আনফালের কিছু অংশ এবং সূরা তাওবার কিছু অংশ। আমরা গতকালকে সূরাতুল আনআমের 151 নম্বর আয়াত থেকে 153 নম্বর আয়াত পর্যন্ত আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে 10টি ওসিয়ত করেছেন। সেই 10টি ওসিয়তের আলোচনা আমাদের চলতেছিল। আমরা 1 নম্বর ওসিয়ত আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সকল মুমিন বান্দাদের প্রতি এবং সারা বিশ্বের সকল মানুষের প্রতি আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা প্রথম যে ওসিয়তটা করেছেন সেটা হলো যে তোমরা আমার সাথে শরীক করো না। 2 নম্বর হলো যে তোমরা তোমাদের পিতামাতার সহিত সদাচরণ করো। 3 নম্বর হলো যে তোমরা দারিদ্রতার ভয়ে তোমাদের সন্তানদেরকে হত্যা করো না। এই হত্যা হয়তো সন্তান জীবিত থাকা অবস্থায় অর্থাৎ জন্ম হওয়ার পরে হত্যা করা অথবা দারিদ্রতার ভয়ে সন্তান গ্রহণ না করা, দুটোই এর মধ্যে অন্তর্ভুক্ত। ওয়ালা তাকতুলু আওলাদাকুম মিন ইমলাক, যে তোমরা তোমাদের সন্তানদেরকে হত্যা করো না দারিদ্রতার ভয়ে। দারিদ্রতার ভয়ে এই জন্য হত্যা করো না কারণ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা বলেন নাহনু নারযুকুকুম ওয়া ইয়্যাহুম, যে তোমরা এই জন্য দারিদ্রতার কারণে হত্যা করো না কেননা আমি তোমাদেরকেও যেভাবে রিজিক দিয়ে থাকি ওয়া ইয়্যাহুম, তোমাদের সন্তানদেরকেও আমি আল্লাহই রিজিক দিয়ে থাকি। সুতরাং যেহেতু উভয় প্রকারের রিজিক আমি আল্লাহই দিয়ে থাকি, পূরণ করো। এই কয়েকটি ওসিয়ত আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা বান্দার প্রতি করেছেন, সকল মানুষের প্রতি করেছেন। এরপরে সূরাতুল আ'রাফের মধ্যে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই কথা বলতে চেয়েছেন যে তোমাদের সকলকে, পুরো বিশ্বের সকল মানুষকে একজন মানুষ থেকে সৃষ্টি করা হয়েছে। সেটা হলো স্মরণ করিয়ে দিতে চেয়েছেন যে তিনি হলেন তোমাদের বাবা হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালাম। এই বার্তাটা দেওয়ার পরে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই কথা বুঝাতে চেয়েছেন যে মানবতার ক্ষেত্রে কাফের মুশরিক সকল ধর্মের লোক তোমরা পরস্পর ভাই ভাই। যেহেতু তোমাদের সকলের আদি পিতা কে? হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালাম। হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালাম যেহেতু আমাদের সকলেরই পিতা, এই জন্য মানবতার ক্ষেত্রে পৃথিবীর সকল ধর্মের মানুষ আমরা একে অপরের ভাই ভাই। বাকি হলো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই সূরার মধ্যে হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালামকে যে ইবলিস প্ররোচনা দিয়ে, কুমন্ত্রণা দিয়ে, তারপরে নিষিদ্ধ ফল যেটা আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা নিষেধ করেছেন সেই ফলটাকে খাইয়ে তারপরে জান্নাত থেকে বিতাড়িত করে দিয়েছেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা। এই ঘটনার আলোচনাটাও পুরোটা এই সূরার মধ্যে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা করেছেন। এবং এখান থেকে একটা শিক্ষণীয় বিষয় হলো যে হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালাম নিষিদ্ধ ফল খেয়েছেন, খাওয়ার পরে আল্লাহ জান্নাত থেকে বের করে দিয়েছেন। কিন্তু হযরত অন্য আয়াতে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই কথা বলেছেন যে আমার আদম এটা ভুলে গিয়েছিল। তাহলে ভুলে গেলে তো এটার উপর কোনো বিধান প্রয়োগ হয় না, অর্থাৎ এটার এই কারণে কোনো শাস্তি তার উপর দেওয়া হবে না। কিন্তু তারপরেও আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এই কথা
পুরো বিশ্ববাসীকে বুঝানোর জন্য হযরত আদম আলাইহিস সালাতু ওয়াস সালামের সকল সন্তানদেরকে, মুমিনদেরকে এই কথা বুঝানোর জন্য যে দেখো তোমাদের পিতা এবং তোমাদের মাতা তারা ভুলে এই কাজটা করেছিল, তারপরেও তারা আমার নিকট 300 বৎসর কান্না করেছে এবং 300 বৎসর কান্না করার পরে তারা দোয়া করেছেন, ক্বালা রব্বানা যালামনা আনফুসানা ওয়া ইল্লাম তাগফির লানা ওয়া তারহামনা লানাকুনান্না মিনাল খাসিরিন, যে আয় আল্লাহ আমরা আমাদের নিজেদের নফসের উপর জুলুম করেছি, আপনি যদি আমাদেরকে ক্ষমা না করেন তাহলে আমাদের আর ক্ষমা চাওয়ার কোনো জায়গা নাই, আমাদের ক্ষমার কোনো জায়গা নাই, আমাদের ক্ষমা পাওয়ারও কোনো সুযোগ নাই, আমাদের ক্ষমা পাওয়ারও কোনো অবস্থান নাই, একমাত্র আপনি আমাদের ক্ষমা চাওয়ার জায়গা, আপনি আমাদেরকে ক্ষমা করতে পারেন। এই কথা থেকে আমাদের শিক্ষণীয়, এই ঘটনা থেকে আল্লাহ বলেন যে দেখো তোমাদের পিতা মাতা দুইজনই ভুল হওয়ার পরে, ভুলে একটা গুনাহ করার পরে, একটা কাজ করার পরে তারা 300 বৎসর আমার নিকট কান্না করেছেন, তাহলে তোমরাও যখন তোমরা কোনো গুনাহ করবা তাহলে আমি আল্লাহর কাছে মাফ চাইবা, তো আমি আল্লাহ তোমাদের গুনাহগুলোকে মাফ করে দিব। এই জন্য আমাদের যখনই কোনো গুনাহ হয়ে যাবে আমরা সাথে সাথে এই কথা বলবো, আস্তাগফিরুল্লাহ, আল্লাহ আপনি আমাদেরকে মাফ করে দেন, রব্বানা যালামনা আনফুসানা ওয়া ইল্লাম তাগফির লানা ওয়া তারহামনা লানাকুনান্না মিনাল খাসিরিন। তাহলে ভুল হলে আমাদের দ্বারা যদি কোনো গুনাহ সংগঠিত হয়ে যায় বা সংগঠিত হয় তাহলে আমরা কি করব বলেন? আল্লাহর কাছে সাথে সাথেই তাওবা ইস্তেগফার করব, মাফ চাইব, করব তো ইনশাআল্লাহ। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে আমল করার তৌফিক দান করেন। ওয়া আখিরু দাওয়ানা আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। আমরা দস্তরখানে, ইফতারের দস্তরখানে বসে যাই এবং যারা উজু করি নাই তারা আমরা সকলে উজুর সহিত বসবো, উজু করে তারপরে দস্তরখানে বসবো, যাতে ইফতার শেষ হওয়ার সাথে সাথেই আমরা নামাজে দাঁড়িয়ে যেতে পারি। আমরা প্রত্যেকেই ইফতার সামনে নিয়ে আল্লাহর কাছে কায়মনা বাক্যে দোয়া করব, আল্লাহ যেন আমাদের এই রোজা, এই সিয়াম, এই কিয়াম, এই সাহারি, এই ইফতারগুলোকে কবুল আর মঞ্জুর করেন। আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان الله وبحمده سبحان الله العظيم يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب العالمين আমরা অনেকগুলো রোজাদার বান্দা আয় আল্লাহ আপনার পবিত্র কালামের 10 নম্বর পারা তেলাওয়াত করেছি এবং শুনেছি। আয় আল্লাহ আপনি আমাদের সিয়াম, কিয়াম, সাহরি, ইফতারিগুলোকে আয় আল্লাহ কোরআনুল কারীমের সওয়াবগুলোকে কোটি কোটি গুণ বাড়িয়ে আকায়ে নামদার তাজদারে মদিনা রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের রওজা মুবারকে পৌঁছে দিন। রব্বুল আলামিন হযরত আদম আলাইহিস সালাম হতে আজ পর্যন্ত যত মুসলিম নরনারী অন্ধকার কবরে শায়িত আছেন, আয় আল্লাহ আপনি তাদের কবরের মধ্যে সওয়াবগুলোকে পৌঁছে দিন। আয় আল্লাহ আমরা এখানে যারা উপস্থিত রয়েছি মাওলা, আমাদের অনেকেরই মাও নাই, বাবাও নাই, আত্মীয় স্বজন, বন্ধু বান্ধব, পাড়া প্রতিবেশী অন্ধকার কবরে যারা শায়িত আছেন, আয় আল্লাহ আপনি তাদের কবরের মধ্যে সওয়াবগুলোকে পৌঁছে দিন। আয় আল্লাহ খাস করে আমাদের পাশে গুরুস্থান আছে, এই গুরুস্থানের মধ্যে যারা শায়িত আছেন, আয় আল্লাহ খাস করে মরহুম হাজী লালু মোল্লা, আয় আল্লাহ উনিও শুয়ে আছেন, আয় আল্লাহ ওনার কবরের মধ্যে সওয়াবগুলোকে পৌঁছে দিন। আয় আল্লাহ কবরের সাথে জান্নাতের সাথে যোগাযোগ স্থাপন করে দিন। আয় আল্লাহ জান্নাতের উঁচু মাকাম দান করে দিন। আয় আল্লাহ এই ইফতারের আয়োজক যারা, আয় আল্লাহ শাহ আলম মোল্লা, হারুন মোল্লা, আয় আল্লাহ ওনাদের ব্যবসা বাণিজ্যের মধ্যে আপনি বরকত দান করে দিন। আয় আল্লাহ ওনারা দূর প্রবাসে থাকেন, আয় আল্লাহ
তাদেরকে সিহত এবং আফিয়ত, সুস্থতা এবং নিরাপত্তার সাথে রাখেন। আল্লাহ তাদের ব্যবসা বাণিজ্যের মধ্যে বরকত দান করেন। ব্যবসা বাণিজ্যকে আল্লাহ ওনাদেরকে সকল প্রকার বালা মুসিবত থেকে হেফাজত করেন। আয় আল্লাহ মৌত পর্যন্ত যেন আপনার দ্বীনের খিদমত করতে পারে সেই তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ সবসময় যেন দ্বীনের কোনো কাজের মধ্যে অংশগ্রহণ করতে পারেন সেই তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ আমরা এখানে যারা উপস্থিত রয়েছি মাওলা, আমাদের রোজাগুলোকে কবুল আর মঞ্জুর করেন। আয় আল্লাহ আমাদের পরিবারগুলোকে নেককার বানাইয়া দেন। আয় আল্লাহ আপনি আমাদের সন্তানগুলোকে নেককার বানাইয়া দেন। আয় আল্লাহ আপনি আমাদেরকে আপনি যেভাবে খুশি সেভাবে রোজাগুলো রাখার তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ আপনার ঘর বাইতুল্লাহ জিয়ারত করার তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ আপনার হাবিবের রওজা শরীফকে সালাম দেওয়ার, সালাম পৌঁছানোর মতো তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ আপনি আমাদেরকে সকল প্রকারে বালা মুসিবত থেকে হেফাজত করেন। আয় আল্লাহ ইফতারের আয়োজনের ক্ষেত্রে যেই সকল যুবক ভাইয়েরা আমাদের মুরব্বীরা কষ্ট করতেছেন, শ্রম দিতেছেন, আয় আল্লাহ আপনি তাদের কষ্টগুলোকে, শ্রমগুলোকে কবুল আর মঞ্জুর করেন। আয় আল্লাহ আপনি তাদেরকে এর বদৌলতে মৌত পর্যন্ত দ্বীনের উপর অবিচল অটল রাখেন। আয় আল্লাহ আপনি তাদেরকে দ্বীনের উপর চলার তৌফিক দান করে দেন। আয় আল্লাহ আপনি আমাদের দিলের সকল মাকসুদগুলো পূরণ করে দেন। যখনই আমাদের হায়াত শেষ হয়ে যাবে সকলের জবানে জারি করে দিন লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।